شام جو دلڪش نظارو تون ۽ مان. سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. هو سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. پهرين پيار جيان مٺڙي مٺڙي، هير ڏکڻ جي ٿڌڙي ٿڌڙي، پيار وارو پيار وارو پنڌ پيارو تون ۽ مان، سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. السلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙي وارن سان اسپيشلي پنهنجي گهر وارن سان سو ظاهر سي ڳالهه آهي اڄ ڪلهه جيڪا ڳالهه ٻولهه هلندي هوندي ابا ڪير پيو کٽي اليڪشن ۾ ڪير پيو اچي ڪيئن پيو ٿئي ڇا پيو ٿئي ووٽ ڪنهن کي ڏيندي ها ووٽ ڪنهن کان وٺندي، ان طريقي جون ڪهڙا ڪهڙا بابا ڪم ٿيندا، ڪهڙا ڪهڙا مسئلا حل ٿيندا، سو اليڪشن جڏهن ايندي آهي ته پوء هر ماڻهو پنهنجو ان ان ۾ ئي لڳو پيو هوندو آهي، ڪو ٽي وي تي ٽاڪ شوز ويهي ڏسندو آهي، آ پاڻ ۾ جهيڙو ڦشريون هنن ڇا ڪيو هنن ڇا ڪيو يا ان سان گڏ گڏ ڪير کٽي پيو ڪير هاري پيو، سوشل ميڊيا ته ڪنهن کي کٽرائي ڇڏيو آهي ڪنهن مهل ڪنهن کي کٽرائي ڇڏيو آهي، سو پاڻ کي خبر پوندي سڀاڻي نه بلڪه پرينء. ته ڪير ٿو اسان جي پاڪستان جي حڪمراني ڪري. اها ئي دعا آهي الله سائين کان ته پاڪستان جي لاء جيڪا به گورنمينٽ ٺهي جيڪا به حڪومت اچي اها اسان جي ملڪ جي لاء اسان جي غريب عوام جي لاء اسان جي پياري ان ماروئڙي جي لاء ان ماڻهن جي لاء فائديمند ٿئي جيڪي ويچارا هميشه سورن ۾ هوندا آهن سو سورن وارا جيڪي آهن سو سورن ۾ ئي هوندا آهن پر اڄڪلهه ڏاڍو ماڻهو جيڪو آهي سو هو ٿي ويو آهي ڇا چوندا آهن ايڊوانس ٿي ويو آهي وڊيو ڪيمراس وڊيو موبائل هر ڪنهن جي هٿ ۾ آهن ۽ ڪا به ڪا ڌانڌلي يا ڪا اهڙي شرارت ٿئي ٿي ته ان کي ان مهل ئي رڪارڊ ڪري سگهي ٿو سو خير ووٽ ضمير جو هوندو آهي جنهن کي به ووٽ ڏيو اهو پنهنجي ضمير جي مطابق توهان کي جيڪڏهن ڪو سٺو لڳي ٿو ڪا سٺي پارٽي لڳي ٿي ڪو سٺو ماڻهو لڳي ٿو توهان جي علائقي ۾ ته يار ها هي ماڻهو اسان جو فائديمند آهي پنهنجي ضمير کي مطمئن ڪري ته ان کي ووٽ ضرور ڏيو. سو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو ميسيج اوهان ڪندو ۽ اسپيشلي ڪلهه ڪشمير ڊي هيو ڪشمير ڊي جي لاء مان ضرور اڄ چوندس ته اسان جو جيڪو هر اهو پل هر اهو لمحو ان ماڻهو سان گڏ آهي چاهي ڪشمير هجي. چاهي فلسطين هجي يا جيڪي به اسان جا هن وقت جيڪي مسلمان ملڪ آهن انهن جي لاء اسان جون نيڪ تمنائون هونديون آهن سو ڪشمير جي لاء اها ڳالهه ضرور ڪندس ته ڪشمير ۾ جيڪي ماڻهو ويٺا آهن ۽ جيڪي هروڀرو جيڪي انڊيا انهن سان ظلم ڪيو ويٺي آهي ته ان ان جي لاء اسان ضرور احتجاج به پنهنجا رڪارڊ ڪرايا ڪلهه تمام وڏيون وڏيون ريليون نڪتيون تمام وڏا وڏا احتجاج ٿيا. سو اوهان سڀني کي ڀليڪار ٿا چئون. پنهنجو شو انٽرٽينمينٽ جو آهي. پاڻ گيت گانا غزلن ۾ پورا هوندا آهيون. کل مستي مذاق ۾ پورا هوندا آهيون. ڇو ته ڏک، تڪليفون، پريشانيون، پوليٽيڪل، سياسي يا ان سان گڏ گڏ جيڪي به شيون هونديون آهن اهي اسان ٻاهر رکي ايندا آهيون. اسان هي جيڪو گهر آهي، هيء جيڪا اسان جي محفل آهي اها ٿوري الڳ آهي. هن ۾ سو الڳ ڪنداسين پنهنجو پاڻ کي. ڪنداسين سڀني کان الڳ ٻن ڪلاڪن کي ڇو ته ٻه ڪلاڪ جيڪي هوندا آهن اهي ڪمال جا هوندا آهن سو هميشه وانگر هن پروگرام جو جيڪو آغاز ٿيندو آهي اهو ڪنهن نه ڪنهن سٺي سٺي صوفي ڪلام سان ٿيندو آهي ڇو ته صوفي ازم کي سمجهڻ جناب ڏاڍو ڏکيو آهي پر جيڪو ماڻهو صوفي ازم کي سمجهي ويو اهو ڪائنات کي سمجهي ويو پوري دنيا کي سمجهي ويو ۽ مان ضرور اهو چوندم ته صوفيت ۾ جيڪا طاقت آهي اها ڪنهن به شيء ۾ طاقت ناهي. سو پنهنجو کوڙ سارو خيال رکندا ڪيو، پنهنجن پيارن سان گڏ رهندا ڪيو ۽ اسان جا جيڪي ننڍڙا ننڍڙا ٻارڙا جيڪي ڏسن پيا هن وقت انهن کي ضرور پري رکو ان سياسي مسئلن کان، پوليٽيشنز کان، انهن سڀني نيوز کان، انهن خبرن کان، انهن کي نه سمجهايو ته هي ڪير آهي، هي ڇا آهي، هي ڇا آهي، هنن کي چئو توکي سيٽ ڪرڻو آهي، تون وڏو ٿي، تون فيوچر آهين هن ملڪ جو، تون وزيراعظم آهين هن ملڪ جو، تون صدر آهين هن ملڪ جو ۽ تون آرمي چيف آهين هن ملڪ جو. سو ننڍڙا جيڪي ٻار آهن نه انهن کي انهن شين ۾ هينئر ئي دماغي طور تي توهان ڪري ڇڏيندو ته نه هي اسان جو ليڊر آهي، هي نه ليڊر ان ٻار کي چئو ته ٻار تون ليڊر آهين، تون اڳيان وڏو ٿي اچي هن ملڪ کي سڌو ڪندي، سٺو ڪندي ۽ سڌي رستي تي آڻيندي. تڏهن اسان جي ڪاميابي ٿيندي جناب. باقي اهي ته ڏسون به ٿا جڏهن کان بچپن کان وٺي ننڍڙا ٿي ڄاوا آهيون هن مهل تائين ڏسون ٿا مهانگايون ڦلان الائي ڇا ڇا زندگي ۾ سو رر انهن کان پري ٿا وڃون هلون ٿا صوفي ڪلام جي طرف پيارو آواز پيارو انداز هن ڪلام کان پوء راجا ميمڻ اوهان جون لائيو ڪالز اوهان جو پيار اوهان جون محبتون هونديون مون سان گڏ رهجو. او مولا. او ميان. او ميان. او مجھي تلاش نه ڪر. مجھي تلاش نه ڪر. مجھي تلاش نه ڪر ذوق بي خودي سجود. نظر ڪي چند شعاعون ۾ گر گيا هون مين. بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا ٿي ڀرجايان. او بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا ٿي ڀرجايان. او بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا ٿي ڀرجايان. بلي نون سمجهاوڻ آيان. بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا ٿي ڀرجايان. بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا ٿي ڀرجايان. هو مالا نام جوڳ. نام جوڳي نام جنگم. نام جوڳي نام جنگم نام چلا ڪمايا هو. نام ڀڄ مسيتي وڙيا نا تسبا کڙڪايا هو. نام ڀڄ مسيتي وڙيا نام تسبا کڙڪايا هو. جو دم غافل سو دم ڪافر. جو دم غافل سو دم ڪافر. مرشد اي فرمايا هو. مرشد سهڻي ڪيتي باهو. مرشد سهڻي ڪيتي باهو. سانو پل وچ جا بخشايا هو. بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا تي ڀرجايان. بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا تي ڀرجايان. جهڙا سانون سيد سڏي دوزخ ملن سزايان. جهڙا سانون سيد سڏي دوزخ ملن سزايان. جو ڪوئي سانون راڻي آکي. جو ڪوئي سانون راڻي آکي بهشتي پينگا پايان. بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا تي ڀرجايان. بلي نون سمجهاوڻ آيان ڀيڻا تي ڀرجايان. او مولا. نام سني نا شيعا. نام سني نا شيعا نا شيعا. نام سني نا شيعا ميرا دوهان تون دل سڙيا. مڪ گئي سڀ خشڪي the پينڊي دريا رحمت وڙيا هو. Welcome جي welcome, خوش آمديد، ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾، ۽ خوش هجو، آباد هجو، سدا سلامت هجو. اوهان جو پيار، اوهان جون محبتون، اوهان جون خوشيون ۽ هنن خوشين جو احساس رات جي هن خوبصورت پهر ۾ مون سان گڏ گڏ هوندو آهي. سو ڪوشش اها ئي آهي ته محبتون ورهايون، پيار ورهايون ۽ خوشيون ورهايون. سو اڄ ڪامران آهي مون سان گڏ گڏ ڪئميرا تي ۽ عرفان آهي ڪئميرا تي. سو ٻنهي جون محنتون مزي واريون ٿين پيون. ڏسون ٿا ته هاڻي ڪير ٿو پاس ٿئي اسان جي شو ۾. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آهي؟ آئون حريف آهيان، اڄ ڪونه سڃاتو ني. اڄ آواز تنهنجو چينج ڇو آ؟ نه منهنجو چينج ڪونهي، ساڳي آهي. مون کي مرچ لڳا آهن ان جي ڪري لڳي ٿو. مون کي ٿورو زڪام ٿيو هو. اري زڪام، تڏهن ته آواز چينج آ نه. ها مڙئي ٿورو ٿورو چينج ٿيو. ڇا حال احوال آ تنهنجو، خوش ويٺي آن، طبيعت ٺيڪ آ؟ ها خوش آهيان، طبيعت ٺيڪ. تون خوش آهين؟ آئون خوش ويٺو آهيان، سڀ سيٽ، اي ون فرسٽ ڪلاس. ڪيئن پئي زندگي گذري تنهنجي؟ زندگي صفا سٺي پئي گذري، اي ون فرسٽ ڪلاس. ڪيتري مزي واري؟ الاهي مزي ۾ پئي گذري، ڪيونڪه هاڻ ڇٽيون به شروع ٿيون نه. ها. ها يڪو ڇٽيون پوء اسان کي وري منڊي تي وڃڻو آهي. هم موڪلون معنيٰ موڪلون ٿينديون آهن ته معنيٰ مزو اچي ويندو آهي ٻارن کي. ها مزو اچي ويندو آهي، ٻيهر منهنجون ڪزنون به سڀاڻي اينديون الاهي مزو ايندو. ڪيترو معنيٰ ڪيئن مزو ڇا ڪندي آهين ته هينئر موڪلون آهن ڇٽيون ڇا جون ڇٽيون آهن اهي؟ اليڪشن ٿيندي ٻيو ڪشمير جو نه. اليڪشن تون وڏي ٿي ووٽ ڪنهن کي ڏيندي آهين؟ آئون ووٽ ڪنهن کي ڪونه ٿي ڏيان مون کي ڪهڙي خبر. تون پاڻ پاڻ ليڊر ٿجين ٺيڪ آهي وڏي ٿي. مون کي شوق ئي ڪونهي تون شوق شوق ڪرڻو پوندو نه ڪير ڪير ٺيڪ ڪندو ڀلا اسان جي ملڪ کي شوق ڪرڻو پوندو. الائي مون کي ڪهڙي خبر. تون وٺجانء ووٽ پنهنجي مائٽن کان پوء اتي. ها مڙئي ووٽ جنهن کي منهنجو پير ڏيندو مڙئي مانو ڏيندو مڙئي بس. ها چلو ٺيڪ آ ڀلا ڪو گانو وانو ٻڌائي هل. شام جو دلڪش نظارو ٻڌايان؟ ٻڌاء ٻڌاء ٻڌاء. شام جو دلڪش نظارو تون ۽ مان. آهاهاها. سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. واھ. سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. پهرين پيار جا مٺڙي مٺڙي. هير برن جي. برن جي نه هير ڏکڻ جي. اوڀر جي. پيار وارو پيار وارو پنڌ پيارو تون ئي مان. سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. ها ها تون مونکي گانو ٻڌاء پوء ئي منهنجي ڀيڻ سان ڳالهاء. مان گانو ڪهڙو ٻڌايان؟ پنهنجي آواز مان مون کي به ته ڪونه ٻڌايان پوء مون به مڙئي ٻڌايان ٿو. گانو توکي ٻڌايان ٿو. ڌيري ڌيري سي ميري زندگي ۾ آنا ڌيري ڌيري سي دل ڪو چرانا تم سي پيار همين هي ڪتنا جاني جانا تم سي مل ڪر تم ڪو هي بتانا هو جب سي تمهين ديکا دل ڪو ڪهين آرام نهين. اي هاء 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 ڪري پوندو ڇا گهر منهنجو. الاهي پيارو پيو لڳي مونکي اڄ الاهي پيارو پيو لڳي. ڪيترو پيارو لڳان ٿو آئون پنهنجو ويٽ گهٽ ڪيو آهي آئون سنهڙو ٿيندو ٿو وڃان هاڻي. سنهڙو صحيح آهي ماڻهو ٿلهو ماڻهو ئي صحيح آهي. ٿلهو ماڻهو به صحيح آهي. ها هاڻي منهنجي ڀيڻ سان ڳالهاء. ها ڏيس ڏيس ڀيڻ کي ڏيس. هيلو. هيلو هبا. السلام عليڪم. هبا وعليڪم السلام تون خوش آن هبا. ها خوش آهيان. چاڪ چڱي ڀلي. چاڪ چڱي ڀلي. ڪيئن پئي زندگي گذري تنهنجي. سٺي پئي گذري پر اسڪول ڪونهن کليل نه مزو ڪونه پيو اچي. اي اريبا چئي پئي اسڪولن جي موڪل آ مزو لڳو پيو آهي تون چئين ٿي اسڪول ناهن کليل ته مزو ڪونهي ڪو واء سٺا هڪڙي گهر ۾ هڪڙو پڙهاڪو ٻار آ هڪڙو چئي ٿو ته هل ٺيڪ آهي موڪل هجي. ها. ها نه اريبا معنيٰ گهٽ گهٽ پڙهندي آهي تون سٺي پڙهاڪو ڇوڪري آن. ها. چلو گڊ ڪو گانو وانو ٻڌاء. تنهنجا ٽڪ ٽاڪ ڏسندي آهيان جام سٺا هوندا آهن. ها نه آئون ٽڪ ٽاڪ ٺاهيان پيو هاڻي. ها وي آئي پي ٺاهيندس. چلو ٺيڪ آ thank you thank you very much. Thank you. Allah Hafiz Hiba and Areeba from Makli thank you very much جي هڪڙو سٺو سهڻو گيت آهي اوهان سڀني جي نظر ٿو ڪيان پيارو آواز پيارو انداز آهي آفتاب فتح جو. ۽ جڏهن آئون پوئين چونداسين ته پوئين دفعو جيڪو آئون سنڌ ٽي وي تي هوس ته منهنجي پرومو ۾ اهو گانو لڳل هو. چوڏهين رات چڪوريء وانگي ڀيرا ڏئي ڀنڀوريء وانگي هوء اچي پئي آها هوء اچي پئي. انجواء this track in track کان پوء وري واپس ٿا اچون ڪيڏانهن نه وڃجو مون سان گڏ رهجو. چوڏهين رات چڪوريء وانگي ڀيرا ڏي ڀنڀوريء وانگي هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. چوڏهين رات چڪوريء وانگي ڀيرا ڏي ڀنڀوريء وانگي هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. چوڏهين رات چڪوريء وانگي ڀيرا ڏي ڀنڀوريء وانگي هوء اچي ٿي، هوء اچي ٿي. ايئن هلي ٿي ڊيل ٽلي ٿي. ايئن هلي ٿي ڊيل ٽلي ٿي. ٽهڪ ڏيئي هوء هر هر کلي ٿي، هر هر کلي ٿي. ڇيڳري ڪنهن ڇوريء وانگي. ڀيرا ڏي ڀنڀوريء وانگي هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. چوڏهين رات چڪوريء وانگي ڀيرا ڏي ڀنڀوريء وانگي هوء اچي ٿي، هوء اچي ٿي. رات ٺري آ ياد ٻري آ. رات ٺري آ ياد ٻري آ. ان کان سوا هڪ پل نه سري آ، پل نه سري آ. ويڙهي وئي ڪنهن ڏوريء وانگي، ڀيرا ڏئي ڀنڀوريء وانگي هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. چوڏهين رات چڪوريء وانگي، ڀيرا ڏئي ڀنڀوريء وانگي هوء اچي ٿي، هوء اچي ٿي. سونهن سجائي نيڻ نمائي. سونهن سجائي نيڻ نمائي. رات جي تارن ۾ هوء لڪائي، ۾ هوء لڪائي. چاهه گهري ٿي چوريء وانگي. ڀيرا ڏئي ڀنڀوريء وانگي هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. چوڏهين رات چڪوريء وانگي ڀيرا ڏئي ڀنڀوريء وانگي هوء اچي ٿي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، هوء اچي ٿي. تون ڀلي دلربا ناز ڪر دير ڪر. تون ڀلي دلربا ناز ڪر دير ڪر. ايتري سوچ ڪر زندگي مختصر. آئي هاء زندگي مختصر آ جناب سو ناز نخرا انهن سان ڪبا جيڪي اسان جا ناز نخرا برداشت ڪندا سو 0213512296 ٽيليفون نمبر وٺون ٿا ڪال السلام عليڪم. وعليڪم السلام ڪيئن آهيو منهنجا ٻچا. بسم الله بسم الله مان بلڪل ٺيڪ ٺاڪ ادي عابده خوش آهيو چاڪ چڱيون ڀليون. ها منهنجو نالو ياد رکي ڇڏيو پرو. ها آئون اڄ ئي سوچيو پئي ڏينهن جو منهنجو آنٽي فون ڪندي آهي جيڪا ڊفينس مان ان جو نالو ڇا هيو نالو ڇا هو مان سوچيو ڏسان مون کي منهنجي ميموري جي مٿان ڪيترو ڪنٽرول آهي نه ته مون سوچيو پوء مون کي ذهن ۾ اچي ويو ان مهل ئي. اڇا اڇا توهان ته ٺيڪ آهيو نه خوش آهيو نه سڀ خير آ گهر توهان سڀ خوش آهيو. سڀ خوش سڀ خوش توهان ٻڌايو آئون ڪيئن پيو لڳان سٺو پيو لڳان نه پيو لڳان سٺو. ڏاڍا سٺا ٿا لڳو ڏاڍا خوبصورت ماشاء الله. Thank you اهو توهان جي نظرن جو ڪمال آهي. اسان هونء سٺا اسان هونء سٺا آهيون ڪون باقي جيڪڏهن نظرون توهان جون سٺيون هونديون آهن ته پوء. سٺا آهيو سٺا آهيو ائين نه چئو سٺا آهيو. چلو ٻيو ڇا حال احوال آ خوش ويٺا آهيو مينهن وسيو ٻن ٽن ڏينهن کان وٺي ڏاڍو. ڏاڍو وري پرينهن وسندو آ مينهن الاهي. پرينهن ته اليڪشن آ. ڏسجو مينهن وسندو آ. ها اهي جيڪي اندروني طور محبت ڪندڙ ماڻهو آهن نه اهي چوندا هئا مينهن وسندو بس ميچ ڊرا ٿي ويندي آ. ها اهو ته آهي. ميچ ٿيڻي آ ڀئي پوء ڏسون ڪنهن جي ٿي ڪنهن سان ٿئي. ها. منهنجي ميچ ته ٿيڻي آ پوء بارش ٿئي يا نه ٿئي. ها اها ته ٿيندي آ اها ته ٿيندي آ. چلو ٻيو ٻڌايو خوش. اسان ڏسندا آهيون. سڀ خير لڳو ٻيو سڀ خير آ. ها خير آ توهان جي دعايون توهان کي دعايون ڪندا آهيون ڏاڍيون ڪندا آهيون ڏاڍيون ڪندا آهيون ايڏيون ڪندا آهيون جو بس دل سان. ڇا گهرندا آهيو دعا ۾ منهنجي لاء. دعا اوهين جو گهرندا آهيون اهو پڇو نه. هاء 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 بس ائين ئي دعائون ڪندا رهو الله سائين توهان کي آباد ڪري خوش هجو ۽ توهان جي پيرن تي هٿ توهان اسان جي امڙ آهيو ۽ توهان جي توهان جي توهان منهنجا ٻچا آهيو مون کي الله نه ڏنو ٻچو ته توهان سمجهو ته توهان آهيو منهنجا ٻچا. Thank you thank you thank you thank you بس دعائن ۾ ياد رکجو. آهيو الله توهان خوش رکندو الله توهان کي وڌائيندو ان کان وڌيڪ ڪامياب ٿيندؤ. آمين آمين. انشاء الله. قرب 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 لک ٿورا thank اڇا مونکي هڪڙي ڳالهه ٻڌايو. مهرباني توهان جي مان ايترو توهان سان ڳالهائيندي آهيان منهنجي دل خوش ٿيندي آهي ننڊ سڪون جي ايندي آهي. مهرباني مهرباني مونکي هڪڙي ڳالهه ٻڌايو ڪهڙو ڪالر آهي جنهن جو آواز توهان کي ڏاڍو سٺو لڳندو آهي يار اهو به سٺو ٿو ڳالهائي. مونکي آواز واواز ڪنهن جا ڪونه بس توهان جو آواز ڏاڍو سٺو لڳندو آهي توهان آواز ڏاڍو سٺو آهي. ڪالر ڪالر فون ڪالر جيڪي ايندا آهن. نه نه ڪالر وارو مون ڪجهه ڪوئي نه وارو. ٻڌو ئي ڪونه ڌيان ئي سڄو مون ڏي هوندو آهي توهان جو. ها منهنجو ٻچو به آهي بس اهو هڪ لفظ ئي چئي نه ته منهنجي لاء اهو دل جي لاء سڪون آهي. Thank you very much thank you امڙ الله سائين توهان کي خوش رکي آباد هجو ۽ اسان جون امڙيون آهيو توهان به سدا آباد ۽ سدا سلامت رهو thank you. ادي عابده امي عابده چوندس مان امڙ اسان جي from defence Karachi thank you very much ۽ مون کي اهڙا ڪافي پيارا آهن جيڪي امڙيون آهن جيڪي مون کي دعائون به ڏينديون آهن پيار به ڏينديون آهن سو بس اها ئي مان چوندو آهيان ته اها ئي منهنجي ڪاميابي آهي جيڪڏهن مون کي مان هجان نه هجان مون کي دعائون ملن ٿيون اهي ئي ڪافي آهن وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام ڪهڙا حال آهن خوش آهيو خير آهي. سڀ خير الحمدالله اهو اچي ويو خالد شاهه وارو دوست احمد گشڪوري. جي ها سر ڪهڙا حال آهن خوش آهيو شاهه صاحب پڪي دوستي رکي ڇڏي آ توسان خوش آ چاڪ چڱو ڀلو. پڪي دوستي آهي ٻه ٽي ڏينهن توهان وري گم ٿي ويا هئا. ڪير؟ توهان گم ٿي ويا ڪالهه به توهان جو پروگرام ڪونه آيو. آيو هيو آيو هيو ڪوڙ نه ڳالهاء. نه سر ٿي سگهي اسان وٽ لائيٽ ڪونه هئي پو ٿي سگهي نمبر لڳايو لڳي اها ڳالهه ڪر نه اها ڳالهه ڪر اڄ ڇا پاتو آ مان. جي سر اڄ لائيٽ ڪونه آهي اسان وٽ. پو اسان جو ان ۾ ڪهڙو ڏوهه آهي لائيٽ به ڪانهي پروگرام ۾ تنهنجي ڪال نٿي لڳي ته معنيٰ مان ڪلهه نه آيس يار اهو ته معنيٰ غلط ڳالهه ڪئي. نه نه سر غلط ڳالهه ڪونه ٿي سگهي اسان جو نمبر نه لڳو هجي ان جي ڪري پو لائيٽ به اسان وٽ ڪونه هئي. ها اهو به ٿي سگهي ٿو لائيٽ هينئر به ڪانهي ڪا نه. ها سر لائيٽ هينئر به اسان وٽ ڪونه آهي. چلو ڪجهه ٻڌائي پنهنجي آواز انداز ۾ ڪو گيت غزل گانو. ها سر ٻڌايون ٿا هاڻي توهان جي شاعري هينئر ٻڌايان. ٻڌائي ٻڌائي. ها سر دل جي پر شوق دلاسن تي هليا آياسين سون وارن جي سلامن تي هليا آياسين نه هليو ڪنهن شهنشاهه جو فرمان اسان تي. مينهن وارن جي نياپن تي هليا آياسين. واهه سائين واهه واهه سائين واهه ڪمال ڪري ڇڏيئي ڪمال ڪري ڇڏيئي دادا. راجا ڀائي اها شاعري توهان جي هئي توهان کي ٻڌايم. اها هئي منهنجي خيال سان شمشيرالحيدري صاحب جي هئي منهنجي خيال سان مون کي پڪ ناهي. ها ته اها راجا ڀائي اها سٺي لڳي. ها آئون پڙهندو هوس اهو ڏاڍو دل جي پرشوق دلاسن تي هليا آياسين. هاڻ پنهنجي دوستي پڪي آهي. دوستي ياري پڪي شاهه صاحب سان پهريان پوء مون سان. جي ها سر جي ها. ٺيڪ آ ٺيڪ آ thank you. Raja ڀائي ڪڏهن اچو اسان جي ڳوٺ نه ملاقات ٿئي. سائين هاڻي اينداسين جڏهن به آياسين هيڏي هن سانگهڙ واري پاسي ته ٽالهي ضرور اينداسين ٺيڪ آ. ٺيڪ آ. Thank you very much دوست احمد گشڪوري فرام ٽالهي ۽ ٽالهي تمام پيارو شهر آهي سانگهڙ واري پاسي آهي دوست چئي ٿو جڏهن اچو سانگهڙ واري پاسي ته ضرور اسان ڏي اچجو سو اسان شاهه صاحب کي چيو آهي ڊائري ۾ ايڊريس ويڊريس نمبر ومبر نوٽ ڪندو وڃ پوري سنڌ ۾ جڏهن هلنداسين پاڻ ته هر ماڻهو جي يار چانهه ته پيون هلي ماني نٿا کائون ته چانهه ته پيون هڪڙو چانڊيو آهي ياسين جيڪو چوندو آهي ته مون کي ماني کائڻي آهي توهان جي اسان ان جي به کائينداسين هلي سڪرنڊ ۾ وٺون ٿا ڪال جي السلام عليڪم. وعليڪم السلام. سويرا. ها سويرا ٿي ڳالهايان. ڪهڙا حال اٿئي سويرا سوير بريڪ ۾ آئي هئي. ها آئي هيم. ڇا حال آ تنهنجو سويرا. صفا ٺيڪ لڳو پيو آ. صفا سيٽ لڳي پئي آن. ها صفا سيٽ. تان ٻڌايو. مان تنهنجي سامهون بيٺو آهيان ڪيئن پيو لڳانء. الاهي وي آء پي ٿا لڳو. ڪيترو وي آء پي لڳان. الائي يڪو توهان کي ڏٺو نه نه چار ڏينهن. يڪو مون کي ڇو نه ڏٺو توهان؟ ڇو ته توهان آيا ئي نه هيو. آئون ڪاڏي ويو هوم يار آئون هڪڙو ڪلهه رڳو ڪونه آيو هوم باقي هونء ته آئون روز ايندو آهيان. ڇو جمعو ڇنڇر آچر. ها اها ڳالهه به آهي اها ڳالهه به صحيح ڪيئي ڀلا چار ڏينهن جو گيپ اچي ويو ته مون چيو ٿورو انتظار ڪن منهنجا ساٿي منهنجا پيارا ته جيئن انهن سان پاڻ سيٽنگ واري حساب سان اچون. سو خير thank you very much ها ڪو گانو شانو ٻڌاء. ڪاڏي ويا هئا هونء؟ آئون ويو هوم هيڏانهن گهمڻ ويو هوم آئون. ڪاڏي گهمڻ؟ اهو ڪنڊا کائي. هم. هم. مان شاعري ٻڌائيندم. ٻڌاء ٻڌاء ٻڌاء. توهان جي لاء. ٻڌاء. جلني جس ڪي پاس ڪجھ نهين هوتا اس پي دنيا هستي هي جس ڪي پاس ڪجھ نهين هوتا اسي دنيا اس پر دنيا هستي هي جس ڪي پاس سب ڪجھ هوتا هي اس سي دنيا جلتي هي جس ڪي پاس سب ڪجھ هوتا هي اس سي دنيا جلتي هي ميري پاس تم جيسا دوست هي جس سي يه ساري دنيا ترستي هي جس ڪي ليي يه ساري دنيا ترستي هي. واه سائين واه واه سائين واه واه سائين هاڻي توکي مان شاعري پڙهڻ شاعري پڙهڻ سيکاريندس مان هاڻي ٺيڪ آ جڏهن ايندينء منهنجي شو ۾. ها. ٺيڪ آ thank you very much Savera ٻيو سڀ خير آهي. ها توهان ٻڌايو. مان ڇا ٻڌايانء؟ گانو ٻڌايو يا شاعري ٻڌايو. شاعري ڪهڙي ٻڌايانء؟ شاعري ٿو ٻڌايانء ته وس ۾ ناهين جو وساري ڇڏيان، رات ته ناهين جو گذاري ڇڏيان. درد آهن ته دل ڏکائن ٿا، پکي هجن ته اڏاري ڇڏيان. تون اچين نه اچين مرضي آ تنهنجي، رستا ته سڀ سينگاري ڇڏيان. ڏاڍو ٿو جهليانس، هاء هاء هاء، ڏاڍو ٿو جهليانس پر نٿي جهلجي، دل جهنگ ته ناهي جو ساڙي ڇڏيان. صحيح آ. واه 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 وي آء پي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. هي به کلئي ٿو هيڏا هي به کلئي ٿو هيڏا. ڪير. هي اسان جو دوست آهي يعقوب ٻانڀڻ. الله حافظ. الله حافظ Savera thank you very much Savera اسان سان گڏ گڏ هئي ڀئي سويرا کي اسان ڇا چئي سگهون ٿا سويرا اسان جي پياري ڪالر آهي ننڍڙي ڪالر آهي اريبا سان دوستي آهي ان جي ۽ ڪوشش ڪندي آهي ته جڏهن به مان شو ۾ وڃان ته مان ڪجهه جيڪو آهي پارٽيسپيٽ ڪري وڃان so thank you very much Savera اوهان ايندا آهيو شو ۾ ڏاڍو سٺو لڳندو آهي ۽ هيڏانهن دوست گرين ٽي به جهلي بيٺو آهي پاڻ هڪڙي گاني طرف هلون ڀئي گاني تي هلون هڪڙو گانو ٻڌون دوستو دوستو عزيز ڪال وٺون ڪرڻو ڇا آهي زندگي ۾ مونکي ٻڌايو نه ڪرڻو ڇا آهي مونکي زندگي ٻڌايو ڪرڻو ڇا آهي مونکي زندگي ۾ ٻڌايو السلام عليڪم هلو ڇا هلو ڪنهن کي ٿو ڪرين هلو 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 هيلو جي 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 ڪير آ سائين؟ سائين مختيار رستماڻي. اي سائين خوش آ. بابو سائين خير لڳو پيو آ دعائون آهن توهان ٻڌايو. وٺجي ويو آهيان صفا بيماريء ۾. ها سائين بس ڇا ڪجي ڇا ڇا ڪجي ڇا ڪجي دوا وٺجي ڊاڪٽر ڏي وڃجي ڀائو. ها دوا ورتي آ. ٽائيم سان سلمان رند به ڪونه ٿو وڃي ڊاڪٽر ڏي گهڻا دفعا چيو ٿو مانس دوا ٽائيم سان کائيندو ڪر. ٽين سان نٿا کائون. ٻيو ٻڌايو خوش آهيو؟ ڪلهه ڪونه آيو توهان به وٺجي ويا هيو ڇا؟ ها اها اها ڳالهه ڪئي توهان جيڪو آهي سو صحيح ڳالهه ڪئي. ها نه. ها مان وٺجي نه ويو هيم مان ڪلهه ڪاڏي ويو هيم ڪم سان. ماشاءالله ماشاءالله ٻيو خير آ؟ نه خير نه ٿو لڳي هتي توکي کڻي آ نه. خير لڳي ٿو پيو. ها ڪو گانو شانو ٻڌا ڪا شاعري ٻڌا. ڪرائي ضمانت اسان جي به پنهنجي به. ۽ جي توهان ٻڌايو ته پوء ضمانت ٿئي. نه نه اسان جي نٿي ٿئي تون ٻڌائي اسان جي به ضمانت ڪرائي. ها. ڇو ڀلا سائين. نه ڇا معنيٰ ڇا ٻڌايان توکي. اڄ ڪا شاعري ٻڌايو جيڪو تو وساري وساري ڇڏڻ منهنجي وس ۾ نه آ. هل اهو ٻڌايم ته سهي وس ۾ نه آ وس ۾ وسارڻ ڇڏ مون کي وس ۾ نه آ اهو ٻڌايم ته سهي هاڻي. هاڻي ته ٻڌائي پيو. نه سائين ڪو ڪونه ٻڌائي سهڻا. تون جيئن وساري ويهي رهين او پرين، تيئن وساري ڇڏڻ منهنجي وس ۾ نه آ. توسان پر پٺ خيالن ۾ پرچيا رسا، روبرو ٿيڻ منهنجي وس ۾ نه آ. تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ، منهنجي دردن سان تنهنجو وڃي به ته ڇا. مان اڪيلو اڪيلو روئي ته سگهان ٿو، پر اڪيلو کلڻ منهنجي وس ۾ نه آ. سبحان الله سبحان الله. ها منهنجو الائي وٺجي وئين ڪوما ۾ هليو وئين شاعري ٻڌي الائي ڇا. مهرباني مهرباني توهان جي ٽڪي چڙهي سڀاڻي انشاء الله توهان کي وي آء پي گانو ٻڌائبو. ڪهڙي آ ڪهڙي ها ٻڌائي. سڀاڻي ٻڌائيندس. سڀاڻي ٻڌائيندي. جي جي. ڇو اڄ ڇو نٿو ٻڌائين. اڄ ٿوري طبيعت شروع ۾ ناهي مزو ناهي ٿورو. نه ته پوء طبيعت ته تون آرام ڪرين ها فون ڇو ڪئي مون ڏي. ڇا ڪيان مزو نٿو اچي ۽ توهان ته اسان کي مزو نٿو اچي الله قسم سان نور ڀٽاري سچي ٿو ٻڌائي مون کي مزو نٿو اچي ڪو شاعري ٻڌاء ڪو گانو ٻڌاء تون نه ٻڌائيندي گانو ته ڏاڍو مسئلو ٿي ويندو ٻڌاء مون کي گانو ڪو محبوب سائين. سڀاڻي سڀاڻي. اڄ اڄ اڄ. سڀاڻي انشاء الله اڄ اڄ هينئر هتي هتي ٻڌاء. طبيعت صحيح نه آهي. منهنجي به ناهي صحيح الا صحيح ٻڌاء ٻڌاء ٻڌاء. اڇا ته تنهن جي طبيعت صحيح نه آهي ڇا؟ نه منهنجي به صحيح نه آهي تون ٻڌائيندين ته آئون صحيح ٿيندم. الله ڪندو صحيح ٿي ويندو. الله ته ڪندو پر تون به ته ڪجهه ٻڌاء. مان توهان کي سڀاڻي ٻڌائيندس. اڄ ٻڌاء اڄ. اڄ بابا اڄ اڄ سيٽنگ ۾ ناهي. اڄ اڄ ڀاء رائي اڄ ٻڌاء. اڄ ضروري آ. هل رک فون هل باء. اوڪي الله حافظ. هونء پيو ٻڌائيندو آهين هونء پيو ٻڌائين فن پيو تڙپندو اٿئي اڄ وري معنيٰ وري وري منٿون به ٿو ڪيائين ته ٻڌائين نٿو. سڀاڻي ٻڌائيندس اڄ توهان کي عبدالرحمان چانور ٻڌائيندو منهنجي طرفان. عبدالرحمان رڳو اچي اڄ اڄ اچي الا اڄ ان کي اچڻ ڏي آ آ آ پهچي ويو. هل ها هاڻي ڪرڻو ڇا آهي رکون فون ڇا ابا شاهه اي زندگي ڏاڍي ڏکي آ پيارا سو پاڻ هلون ٿا هڪڙي گاني طرف پيارو گيت پيارو آواز پيارو انداز دل آتش آتش پئي ٿي ڪري دل آتش پئي ٿي ڪري انجواء this track. جوان هر ادا ڪري ٿي صدا آهين ڇو جدا دلبر ها ڇا جي ڪري آهين تون پري ڪيئن ٿي سري دلبر دلبر. جوان هر ادا ڪري ٿي صدا آهين ڇو جدا دلبر ها ڇا جي ڪري آهين تون پري ڪيئن ٿي سري دلبر عشق جو جام پيئڻ ڏي توکي بدنام ٿيڻ ڏي اڄ خطا پيار جو انتظار پئي ٿي ڪري دل آتش آتش پئي ٿي ٻري دل آتش پئي ٿي ٻري تون رقصم رقصم پيو ٿو. جو لاجواب عالم، سوال جي شام ناهي. نرم هي لمحا، گرم هي جذبا، شرم جي شام ناهي. ڪمال جو لاجواب عالم، سوال جي شام ناهي. عشق جو جام پيئڻ ڏي، مون کي بدنام ٿيڻ ڏي. اڄ خطا پيار جو انتظار پئي ٿي ڪري. دل آتش آتش پئي ٿي ٻري، دل آتش پئي ٿي ٻري. روح رقصم رقصم پيو ٿو نچي، روح رقصم پيو ٿو نچي. دل آتش آتش پئي ٿي ٻري، دل آتش پئي ٿي ٻري. روح رقصم رقصم پيو ٿو نچي، روح رقصم پيو ٿو نچي. دل آتش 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 آتش. عشق جو جام پيئڻ ڏي، مون کي بدنام ٿيڻ ڏي. اڄ خطا پيار جو انتظار پئي ٿي ڪري. دل آتش آتش پئي ٿي ٻري، دل آتش پئي ٿي ٻري. روح رقصم رقصم پيو ٿو نچي، روح رقصم پيو ٿو نچي. دل آتش آتش پئي ٿي ٻري، دل آتش پئي ٿي ٻري. روح رقصم رقصم پيو ٿو نچي، روح رقصم پيو ٿو نچي. دل آتش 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 آتش. روح رقصم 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 رقصم. Welcome جي welcome, خوش آمديد، ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾. اوهان جو پيار، اوهان جون محبتون، اوهان جي محبتن جو احساس رات جي هن خوبصورت پهر ۾ مون سان گڏ گڏ آهي. سو ڪوشش ڪنداسين ته توهان جون محبتون، توهان جو پيار، توهان جو احساس ۽ توهان جون لائيو ڪالز پروگرام ۾ شامل رکان. سو 0213512296 4 ٽيليفون نمبر آهي، ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو. ميسيج اوهان ڪري سگهو ٿا، راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي، توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا. سو ڪافي اسان جا ريگيولر ڪالر آهن جن سان چٽ چيٽ ٿيندي آهي، مستي مذاق ٿيندي آهي ته ڏاڍو سٺو ٿيندو آهي. جيئن هينئر مختيار رستماڻي سان ٿي ته مون کي ڏاڍو مزو آيو، منهنجي ٽيم کي به مزو آيو، توهان کي به مزو آيو هوندو. ۽ هر پاسي نه جيڪو آهي سو عجيب هڪڙو ماحول لڳو پيو آهي ته ان ڪري مان ڪوشش ڪندو آهيان ته رات جي هن پهر ۾ ڪجهه الڳ ئي پاڻ ماحول کي جوڙيون. سو وٺون ٿا هڪڙي ڪال. جي اسلام عليڪم. وعليڪم السلام يا علي مدد مٺا ڀاء راجا ڀائي. مولا علي مدد منهنجا راڻا خوش آن. عبدالرحمان چاوڙو ڳوٺ بلقيسان گنداش گهڻو راجا ڀائي خوش آن. ها آئون خوش آن تون ٻڌاء ڇا حال احوال آ. حال ڀلو آ بس ڏاڍو هتي اليڪشن جو دور لڳو پيو آ بس دعا ڪر ته اسان جو سردار فيصل خان کٽي. مان ڇو دعا ڪيان. دعا ڪر سردار آ اسان جو سائين کٽي سردار. ووٽ ڏيوس نه ڀاء ووٽ ڏيندوس ته کٽيندو نه دعا سان کٽيندو يا. ها کٽندو نه توهان ڀائرن جي دعا هوندي ته کٽندو نه اها ڪهڙي ڳالهه آ. بس ڀاء سدائين ٻوڙ هاري اچي هتي اسان وٽ. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي مان به تنهنجي نقل وٺان تون به نقل وٺين ته مان به ته وٺان نقل. منهن ڪر گاڏي منهن ڪر هتان هن هن يا ته مان منهن ڪندومين پروگرام ڇڏيندم تنهنجي ڪري. ها. ها ٻوڙو ٿي وئين ها. ها. ٻيو خير آ؟ نه خير ناهي. گانو ٻڌرائين؟ ڪنهن کان ٻڌرائيندي؟ ٻڌ ڀلا گانو ٻڌ. ٻڌاء ٻڌاء. جيتر جيئرو آهيان ته مون ڏي ايندو ڪر، جيتر جيئرو آهيان ته مون ڏي ايندو ڪر. موء کان پوء آ تنهنجي مرضي، موء کان پوء آ تنهنجي مرضي، هو اچي ساڙي مٺا لئه وڃجان، تنهنجي جيئرو آهيان ته مون ڏي ايندو ڪر. ڪيڏي وڃجان ڪيڏي ڇا چئي. جيتر جيئرو آهيان ته مون ڏي ايندو ڪر. او عبدالرحمان. تنهن کان پوء آ تنهنجي مرضي مون کان پوء آ. هلڻ ڏيس هلڻ ڏيس ويچارو. ڪهڙا ڏوهه ڪيا مون، مون ڪهڙا ڏوهه ڪيا، مون اهڙا ڪهڙا ڏوهه ڪيا جو تو. بس يار اهو هڪڙي محبت آ. منهنجي محبت اهڙي محبت نه کپي الا اهڙي. چينل به ڏاڍو پيارو چينل آ توهان جو سنڌ ٽي وي. اهو ته آهي پر مون کي اهڙي محبت نه کپي. محبت کپي نه ڀاء محبت کپي نه محبت. صحيح آ دوا کاڌي اڄ؟ دوا نه کاڌي آ يار دوا نه کاڌي آ چانهه پيتي آ هاڻي ماني کاڌي آ. پوء ڊاڪٽر ڇا چيو آخر ڇا چين ڊاڪٽرن ته ڇا ٿيندو بچي ويندي يا نه؟ ڊاڪٽر چي بس هاڻي لوڏن ۾ آهي حالي جيئن جيتري حياتي ٿي هل هل پيو. هل هل الله سائين توکي الله سائين توکي زندگي ڏي مهرباني جاني مهرباني قرب. قرب عبدالرحمان چانورو فرام بلوچستان ڀائي thank you very much Abdul Rahman ۽ Abdul Rahman به اسان جو سٺو آهي پر الائي ڪهڙي شاعري هڪڙي هوندي آهي گاني کي ٻئي پاسي کڻي ويندو آهي ڪنهن ٻئي جي ٻڌندو ناهي رڳو پيو پاڻ ٻڌائيندو آهي سو خير ڀائي جنهن جي ڪير نه ٻڌندو ان جي آئون ته ٻڌندم ڪير ٻڌي نه ٻڌي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. الحمدلله ٺيڪ ٺاڪ راجا ڀاء توهان ٻڌايو خوش آهيو مان ٺيڪ آهيان منهنجا راڻا ڪير پيو ڳالهائي. الحمدلله علي جان شر فرام شڪارپور. ڪير آواز ته وڌائي ٿورو ڪير. علي جان شر فرام شڪارپور. ڪهڙا حال آهن علي جان خوش آن چاڪ چڱو ڀلو. الحمدلله راجا ڀاء زبردست ٺيڪ ٺاڪ توهان ٻڌايو صحت سڀ ٺيڪ آ. مان طبيعت بلڪل ٺيڪ آ الحمدلله سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس ڪيئن پئي زندگي گذري. بس الله جو شڪر آ پنهنجي فيملي سان ڪڏهن ڪٿي ڪڏهن ڪٿي. هم گڊ اي شو ڏسو پيا. ها بلڪل شو ٿا ڏسون ڏاڍي چانهه وانهه پيو ٿا ۽ ڏاڍا فٽ فاٽ لڳا پيا آهيو ماشاءالله. بس يار ڪوشش ڪرڻي ماڻهو فٽ رکي نه پنهنجو پاڻ کي يار. بلڪل بلڪل صحيح آ پر ٻاهر آئوٽ آف سٽي به نڪرو نه اسان کي ڳوٺ چڪر لڳايو نه شڪارپور سائيڊ تي. ڇا ڪرڻو آهي؟ ڳوٺ کي چڪر لڳايو نه شڪارپور سائيڊ تي. شڪارپور هڻنداسين جڏهن چڪر توسان ضرور ملنداسين. Welcome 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 جڏهن توهان اچو. تنهنجي اوطاق تي پراپر اسان جيڪو آهي سو ڪندا آهيون نه مچ ڪچهري اها ڪرائينداسين ڇو؟ هاء هاء بس بس هاڻي آء اهو ئي مهينو بعد ۾ ته هلي ويندي چاچا ها مٿي سال مٿي سال وري مٿي وري مٿي سال. ها مٿي سال جتي. بس نالو لکون ٿا ڊائري ۾ وري ڊائري ماڻهو ڏاڍا ٿي ويا آهن دعوتون ڏاڍيون ٿي ويون آهن. لکو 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 بلڪل. دعوتون ڏاڍيون ٿي ويون آهن يار ها. فرسٽ ۾ منهنجو لکجو نالو. نه نه لکي ڇڏ فرسٽ ۾ نه فرسٽ ۾ وري ٻين دوستن جا به آهن نالا. Welcome welcome جڏهن دل چئي توهان هليا اچو. قرب قرب جاني ڪو ڪلام شلام ته ٻڌائي پنهنجي آواز ۾. ڪلام يار جيڪو اهڙو ياد ڪونهي پر انڊيا جو ٿورو بس ٻه ٽي. جيڪو وڻئي ٻڌاء يار توکي ڪنهن منع ڪيو آ دوست ٻڌاء. ڌيري ڌيري پيار ڪو بڙهانا هي حد سي گذر جانا هي. ڌيري ڌيري پيار ڪو راجا بڻانا هي حد سي گذر جانا هي. بس يار ايترو ئي ياد. هو ايسي زندگي هوگي اتنا پيار دونگا تجهي اي ميري صنم تجهي بس تجھ سي دل لگانا هي. حد سي گذر جانا هي. اسان بس ڪئي ابا اسان بس ڪئي اسان بس ڪئي قرب سائين شر صاحب قرب ادا شر صاحب هيو علي جان شر from Shikarpur thank you very much ۽ ڌيري ڌيري پيار ڪو بڙهانا هي حد سي گذر جانا هي سو الله سائين توهان کي خوش رکي سائين اهو ئي پيار اهي ئي محبتون اسان سان گڏ رکو اسان توهان سان گڏ آهيون اسان ڪيڏانهن ڪونه پيا وڃون. سو لولي ڪالز، لولي ڪچهريون، لوليون ڳالهيون ۽ رات جو هي خوبصورت پهر ۽ خوبصورت پهر ۾ سنڌ ٽي وي جو هي پروگرام لائيو وٿ راجا ۽ ڪوشش هوندي آهي ته هن پروگرام ۾ اهي پيارا اهي دل وارا شامل رکجن جيڪي هميشه هڪڙو محبتن جو پيغام ڏيندا آهن پيار جو ۽ احساس جو پروگرام ڏيندا پيغام ڏيندا آهن سو thank you very much جي ۽ اوچائي تي ويهڻ مونکي ڏاڍو سٺو لڳندو آهي ته ان ڪري آئون ٿورو صوفي کي اڄ هن پاسي مان چيو هلو ائين ئي ٿا توهان سان ڪچهري ڪيون الائي آئون ڪيئن پيو لڳان اسڪرين تي اهو توهان ٻڌائيندو مونکي مونکي ته خبر ئي ناهي ڊائريڪٽر مون وارو ته واهه واهه سائين اوڪي يار چوندو اوڪي پڇي ڇا ٿيو اوڪي آ سائين اوڪي ڍونڍيان ڍونڍيان چي ٿو ڪال پيو ڍونڍيان. ڪڏهن ڪڏهن اسان سنڌي ۾ اردو جيڪو ملائيندي لفظ سٺو لڳندو آهي ڪنهن وقت ڍونڍيان ڪال ڍونڍي پيو آ وٺون ٿا ڪال ڍونڍ ليئي ڪال. السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ ٺيڪ آهيو. بسم الله امڙ بسم الله خوش آهيو چاڪ امڙيون مون واريون ڏاڍيون ٿي ويون آهن هاڻي ماشاءالله. ڏاڍيون ٿي ويون آهن، سڀني جو لاڏلو پٽ ٿي ويو آهي. ها بس سڀني جو لاڏلو آ امان امان کي ٿورو گهڻو ساڙ ٿئي ٿو هاڻي مون واري کي. چيس بس هاڻي مائون گهڻيون ٿي ويون آهن چئو. ڪهڙا ڪهڙا حال آهن خوش چاڪ چڱي ڀلي امان. الله جو شڪر ان ڏينهن مينهن ۾ ڦسي پياسي 4 ڪلاڪ اسان کي شهرائي فيصل تي ابا ڏئي منهنجي بيٺاسي. ائين ئي ٿيندو آهي ماڻهن کي وري شوق هوندو آهي مينهن پوندو آهي هلو گهمڻ هلون ٻاهر ماني کايون هلو هيئن ڪيون هلو هونئن ڪيون. ان جي قرآن پورو ڪيائين آمين ڪئي ڌيء سڏ ڏنائين سڀ ويا ٻه ٽي گاڏيون ڀري. ابا پوء واپسيء ۾ اسان کي ڪهڙي خبر ته مينهن ٿو وسي. ائين ئي ٿيندو آ، ائين ئي ٿيندو آ، ماڻهو ڏسي ڪونه ڪهڙي خبر اوچتو آيو، اوچتو مينهن آيو معنيٰ ٻڌائين ڪونه ۾ ائين اچانڪ بادل اچي ويا اوچتو اچي ويو. بس نه پڇ ته ايڏي تڪليف اسان کي ٿي بس وڏي تڪليف ٿي. منهنجي جيڪا پنهنجي جيڪا منهنجي جيڪا زال آهي نه اها به ائين ڦاسي پئي. هن کي وڏو شوق هيو، آئون امتياز تي ٿي وڃان اڄ شاپنگ ڪرڻ منهنجو وڃ وڃ مون کي خبر آهي بارش پوندي ته روڊ رستا بند ٿي ويندا بس ڇا ڪجي پوء اها اها به ويچاري اهو. ساڻ کڻن ٿا وري ڪلهه هوڏي وياسي ڊريم ورلڊ تي اوڏهين به پهريون اهو گلشن ڪهڙو آهي معمار ڪجهه نه هوندو هو هاڻي ته وري ايڏو سٺو ٿي ويو آهي. ها ائين ئي آهي ائين ئي آهي ائين ئي آهي ائين ئي آهي ٻيو ٻڌاء. ها بس ڇا ڪجي ڇٽيون آهن نه ٻارن کي. چلو چلو گڊ آهي گڊ آهي گهمو ڦرو ائين آڪسيجن فريش فريش حاصل ڪيو وٺو. ها الله جو شڪر الله جو شڪر ٻيو ڀلا وونٽ ته نه پڇي ڪنهن کي ڏيندينء اهو نٿو پڇي اڄ منهنجو موڊ هو ڪچهري ڪرڻ تي. ها ووٽ ضمير جو آ. ڪنهن کي ڏيندينء اهو ته پڇ نه. ووٽ ضمير جو آئون پڇان ئي ڪونه ووٽ ضمير جو آ پنهنجي ضمير جي مطابق وڃي ڏيو جنهن کي توهان کي سٺو لڳي ته ان کي ڏيو ٻئي کي ٻڌايو به نه. اڇا ٻڌائيندا ئي ڪونه هو ٻئي کي. ها ڪنهن کي ڏيندينء ڀلا ووٽ؟ مان ووٽ ڏيندم پي پي کي. ها معنيٰ جيئي ڀٽو. جيئي ڀٽو. سدا جيئي. بلاول کي ڏيندم ووٽ. چل بلاول هتي ڪٿي بيٺو آهي هو ته لاڙڪاڻي مان بيٺو آ. جٿي به بيهي آهي ته پي پي انهن جو ئي نه معنيٰ پي معنيٰ پي پي تي تير تي ٺپو آ تنهنجو امان. تير تي ٺپو چاهي ڪٿي به لڳي بلاول آهي ته اهو سڀ هڪ آهن نه. هم چلو گڊ آهي گڊ آهي سٺي ڳالهه آهي سٺي ڳالهه آهي جيڪو مان چوندو آهيان دل جيڪو جنهن جي لاء مطمئن هجي ان کي ماڻهو ووٽ ڏي. صحيح ٿا چئو صحيح ٿا چئو ٻيو ڪنهن کي ڏيون ڀلا آهي ته اهي هڪڙا ئي بچا آهن ٻيو ڪنهن کي ڏيون. الٽرنيٽ به ته ناهي نه ڪو. ها اهو ته چئون ٿا نه گهر وارا ٻار چون ابا ٻيو ڪنهن کي ڏيون ڪوئي آهي ئي نه اهڙو. ڇا ٿو چئين ڇا چيو شاهه صاحب ڇا آهي هڪڙو منٽ اما هڪڙو منٽ هولڊ ڪجان ها جي شاهه صاحب نه ڪجهه ناهي ها اما. ها جي ابا جي. ڊائريڪٽر ائين اچانڪ ڳالهايو منهنجو الائي ڇا چيائين مان چيو الائي پريشان ڪري ڇڏيائين چيائين الائي پوء اچانڪ ڇو ٿو ڳالهائي پيو نه جڏهن ڪال ٿي اچي پوء ٿو ڳالهائي پهريون نٿو ٽائيم نه نه اچانڪ مون چيو چئي ٿو پروگرام بند ڪيو الائي مون چيو نه ٺهندو هجي اهو وري. اڇا. ها چلو. صحيح صحيح صحيح. ڪو ڪلام ولام ته ٻڌائي ڀلا گانو وانو اڄ. اڄ مون کان ڪلام ٿو چئي ٿو جڏهن چوندو آ چوندي آ ڪلام. اڄ منهنجي دل ٿي چئي اڄ منهنجي دل ٿي چئي ڪو ڪلام. ٻڌايو هڪڙو سٺو اڄ ٻڌايو اڄ منهنجو موڊ صحيح آ سٺو ٻڌايو ڪو ڪلام. ڪهڙو سٺو ٻڌايان ڪهڙي صفا ڪنڊ واري ڪيڏي وڃان هي ڪيڏي هيڏي هيء هيء ابا خوش آهيو ها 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 وا. ها ٻڌاء ڪو سٺو ڪلام پاڻ ٻڌاء نه ابا. ڪهڙو؟ پاڻ ٻڌاء ڪو سٺو مطلب ٻڌاء ڪلام تو جو جيڪو چوندو آ ڪلام چڱا هوندا آهن. چڱا درد وارو ٻڌايائين روئاريائين صفا. ها روئار ته نه ني اڄ اڄ مٿي موڊ صحيح ٿيو آ. خوشي وارو ڪلام ٻڌايائين ها گانو. خوشي وارو ٻڌاء ابا. استاد محمد يوسف ڪونه چيو هو هو محبوبا. او منهنجي زندگي، او منهنجي بندگي، او جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، هلي چال عجب مستاني، هو هو محبوبا، او مست موسم ۾ دور رهين ٿي، ڇو بهارن تي ظلم ڪرين ٿي. حور جنت جي توکي ٿو ڀايان، چنڊ تارن سان گڏجي رهين ٿي. هو جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، هلي چال عجب مستاني، هو هو محبوبا. بس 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 الاهي ٿي ويو. الاهي ٿي ويو؟ اها ته ڏاڍي ڪئي مون سان الا، معنيٰ توکي نه وڻيو گانو؟ نه گانو ايڏو ڪو نه وڻيو. گانو نه وڻيو ايڏو معنيٰ ڇا معنيٰ ڪهڙو ٻڌايان توکي ڏک وارا آهن ٻيا گانا زندگي ۾. بس صحيح آ سٺو چئي ابا سٺو چئي. بس اسان. اڇا ڀلا توهان گيم ڇو ڪڏهن ٿا شروع ڪيو مان کي انتظار آ مان اچي ايندم اتي. ائين ئي اچجو ائين ئي اچجو الائي وري اهو ٻئي ڪير کي ٿا ڏين. اڇا. ها. مان انهي انتظار ۾ ويٺي آهيان گيم شو تي منهنجو راجا کي چيو هيم ته ڪجهه پچائي بچائي کڻي وڃانس منهنجو گيم ائين ئي اچجان ائين ئي هتي پاڻ گيم ٻه تاريخ تي شروع ٿو ٿئي. ائين ئي پاڻ هو گيم کيڏنداسين ڪهڙي ڪهڙو هو ته ڇم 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 ڇڏ ٻلي درياء ۾ اها کيڏنداسين پاڻ راند تاڙين واري. ان ڏينهن منهنجي پوٽيء انتظار ايڏو ڪيو هو ته اڄ مان ڳالهايان ڳالهايان پر توهان جي ڪال ملايم ملي ڪونه پئي پوء چيائين مل ئي نهين نٿي ڪال نٿي ملي. پاس مل ئي نهين رهي هي ڪال ته هم اس ۾ ڪيا ڪري. ٺيڪ آ ابا ٺيڪ آ ٺيڪ آ. ڪاڏانهن؟ هلو. ڪيڏانهن ٿي وڃين؟ پوء ڳالهائي ڀلي. اڄ اسان جي منهنجي دل ٿي چئي ۽ ڀڄ ڀڄان لڳي مان منهنجي دل ٿي چئي مان پنهنجي ماء سان ڪچهري ڪيان ۽ ڀڄ ڀڄان لڳائين ٿي اڄ. نه ڪو نه ٿي ڀڄان ڇو ڀڄندم مان هتي بس آئون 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 ڏک ۾ گانو هلايان ٿو هاڻي تنهنجي لاء ٻڌجان. بس اهو پٽ هاڻي ايندو آ مون وٽ. نه ان پٽ جي ڳالهه ئي نه ڪئي مون پنهنجي پٽ جي ڳالهه ڪئي مون پنهنجي ڳالهه ڪئي. نه اهو ته تون به ٻچو آهين. نه نه آئون آهيان نه تون به ٻچو آهين معنيٰ آهين معنيٰ اهو آهين. آهين نه آهين آهين ٻچو آهين. ڏاڍي ڪئي ڏاڍي ڪئي امان ڏاڍو ڏک ٿيو مون کي. گاني تي وڃو. اهو گانو تنهنجي لاء هلايان ٿو. اهو تنهنجي لاء گانو هلايان ٿو اهو ٻڌجانء بس آئون في الحال روئي وٺان انجواء. مان نماز ۾ تنهنجي لاء به دعا گهرندي آهيان الله هن کي خوش رکي آباد رکي اسان جو مطلب دل خوش ٿو ڪري ۽ اهو پروگرام ٿو ڪري سچي مان دعا ڪندي آهيان. چلو خوش هجو امان مهربانيون توهان دعائن ۾ ياد ڪرايو خوش هجو ٺيڪ آ. خوش رکي. اوڪي جي اوڪي جي خوبصورت گيت اوهان سڀني پيارن جي لاء بلڪه اسپيشلي امان توهان جي لاء انجواء ڪجو. تنهنجي پوڄا ڪرڻ دل ٿي چاهي. تنهنجي پوڄا ڪرڻ دل ٿي چاهي. تنهنجي مورت چمڻ دل ٿي چاهي. تنهنجي پوڄا ڪرڻ دل ٿي چاهي. بس تڪيندي ته راتيون لڳن ٿيون. بس تڪيندي ته راتيون لڳن ٿيون. توکي توکان کسڻ دل ٿي چاهي. توکي توکان کسڻ دل ٿي چاهي. تنهنجي مورت چمڻ دل ٿي چاهي. تنهنجي پوڄا ڪرڻ دل ٿي چاهي. تنهنجي يادن ته ماري ڇڏيو آ. تنهنجي يادن ته ماري ڇڏيو آ. پر وري به مرڻ دل ٿي چاهي. پر وري به مرڻ دل ٿي چاهي. تنهنجي مورت چمڻ دل ٿي چاهي. تنهنجي پوڄا ڪرڻ دل ٿي چاهي. تنهنجي پوشيده دل ۾ ته جاويد. تنهنجي پوشيده. پوشيده دل ۾ ته جاويد ننڍڙو پکڙو اڏڻ دل ٿي چاهي ننڍڙو پکڙو اڏڻ دل ٿي چاهي تنهنجي مورت چمڻ دل ٿي چاهي تنهنجي پوڄا ڪرڻ دل ٿي چاهي تنهنجي مورت چمڻ دل ٿي چاهي تنهنجي پوڄا ڪرڻ دل ٿي چاهي. تيري چهري سي تيري چهري سي نظر نهين هٽتي نظاري هم ڪيا ديکين آئي هائي نظاري هم ڪيا ديکين. ها جي ها جي ٻيو ڇا حال احوال آهي توهان سڀني جو سو پروگرام ڇا ڪجي هي اسان جي جيڪا ٽيم آهي نه پوري انهن سان به ڪچهري ڪرڻي پوندي آهي انهن سان به ڳالهيون ڪرڻيون پونديون آهن هڪڙي منهنجي آئون وري بريڪ ۾ ٽڪ ٽاڪ وغيره ٺاهيندو آهيان ته ان ۾ وري ڪيمرا هڪڙي مٿي هلي وئي معنيٰ ائين لائٽن سان پئي ڳالهيون ڪري سو ان ڪري مون چيو ان ڪيمرا تي ڪچهري ڪجي اها اهو هي هي واري ڪيمرا هئي سو خير محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا 0213512296 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو ۽ پروگرام ۾ لائيو شامل ٿيندو وٺون ٿا ڪال جي السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آهي راجا ڀاء. سائين سائين حال توهان جي سامهون آهن زاهد صاحب توهان ٻڌايو خوش آهيو چاڪ چڱا ڀلا آهيو. سڀ خير لڳو پيو آ ڪلهه دبئي جو چڪر هڻي آيو نه. ها تون ڏاڍو واهه جو لڳو آ منهنجي پويان دبئي جي. ها وا توهان نظر ئي نه آيو ڪلهه ته مان چيم هليو ويو آ توهان چيو نه ته مان نظر نه اچان سمجهه ته هليو ويو آ. ها ڇا حال آ ڀلا خوش خير چاڪ چڱو ڀلو. سڀ خير لڳو پيو آ هتي ته مينهن پورو ڪري ڇڏيو آ سڀني کي اڃا وري چون ٿا موسم ته بارش جو اچي ويندو. مينهن موسم يار سٺو ٿي ويو آهي ها ٿڌڪار ٿي ويو آهي. ها بهترين بهترين اهو ڪم ڀلو ٿي ويو آ. ان موسم جي حساب سان ڪو گانو ٻڌائج ته واه واه ٿي وڃي. موسم جي حساب سان ها. ڪجهه بوليي حضور هي لب کوليي حضور ڪجهه بوليي حضور هي لب کوليي حضور برسات ڪي اس رات ۾ يون جائيي نه دور ڪجهه بوليي حضور ڪي لب کوليي حضور برسات ڪا يه پيارا سما روٺ جائي گا يون هي کچي رهي تو دل ٽوٽ جائي گا دل هي ڪسي ڪا توڙ the ايسا ڀي ڪيا غرور ڪجهه بوليي حضور يه لب کوليي حضور برسات ڪي اس رات ۾ يون جائيي نه دور ڪجهه بوليي حضور يه لب کوليي حضور. واھ ڇوڪرا واھ واھ ڇوڪرا واھ ڪمال ڪري ڇڏيئي يار اڄ ته. مهرباني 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 خوش هجو. بس تنهنجي محبت ۾ پيا هي ڪم ڪيون ٿا ڀاء. يار بس اها جيڪا محبت آهي نه اها تو واري محبت مون کي ماري وجهندي ها. بلڪل اهڙي ڪا ڳالهه ناهي توهان جي محبت به اسان کي ماري ڇڏيو آهي نه. ماري وجهندي وري ڳاري وجهندي اندر ساڙي وجهندي. ٻيو سڀ خير آ طبيعت صحيح آ. سڀ خير صفا ٺاري وجهندي ها. ڪلهه ڪٿي هيو؟ ها. ڪلهه ڪٿي هيو؟ بس اهو جيڪو زاهد هروڀرو جا جيڪي سوال ڪندو آ نه هروڀرو جا الا آئون لڪي پنهنجي مائيء کان ويو هوم ڪاڏي ٻاهر اهو به توکي چئين ٿو ٻڌايان هتي آئون. نه اصل ۾ مان ان ڪري پيو پڇان نه ڪلهه مان اهو ياد ڪيم مينهن پيو هيو نه ته مان اهو ياد ڪيم پر اتفاق سان توهان جو پروگرام ئي نه آيو. ها ته اڄ ٻڌائي ڇڏيئي اڄ ٻڌائي ڇڏيئي. چوان ٿو نه دل کي دل جي ڇڪ ٿيندي آهي ڏسو توهان به اها ئي ڳالهه ڪئي جيڪا مان سوچي هئي. توهان جي جيڪا ڇڪ مون کي به ٿيندي آهي ڏاڍي ڀلي ڇڪ ٿيندي آهي مون کي به. مهرباني سائين مهرباني. آئون پوء ڇڪون ڏيندو آهيان آ آ هش. مهرباني. ڪيئن چوندا آهن ڇڪ ٿيندي آهي يا هڏڪي ٿيندي آهي ڪير ياد ڪندو آهي. هيڏڪي ها. ڪير هڏڪي ڏيندو آهي نه ته ان کي چوندا آهن يار تو ڪير ياد پيو ڪري ها ان جو وري نالو وٺو ته پوء هڏڪي ختم ٿي ويندي آهي ائين به ٿيندو آهي پر ائين نه هوندو آهي هڏڪي لڳندي آهي ته ماڻهو پاڻي پيئندو آهي ته پوء هڏڪي ختم ٿيندي آهي ڪنهن جي نالي وٺڻ سان يا ڪنهن کي ياد ڪرڻ سان هڏڪي ڪانه لڳندي آهي سو نيچرل آهي جناب هي ته اڇا هڪڙو ماڻهو اوٻاسي ڏيندو آهي ته آٽوميٽڪلي اڳيون جيڪو ٻيو هوندو آهي اهو به پيو ڏيندو آهي اوٻاسيون تون ڇو پيو ڏين الائي تنهنجي توکي ڏسي مون کي به اچي پئي سو هميشه جيڪي انرجيٽڪ ماڻهو هوندا آهن انهن سان گڏ ڪم ڪيو انهن سان گڏ گهمو ڦرو ته توهان به انهن جهڙا ٿيو باقي سڄو ڏينهن اوٻاسيون ڏيڻ وارن سان گڏ هوندو ته پوء عبدالرحمان چانوري وانگر رات جو ٻڌائي ويندو مون کي ئي ٻيو ڪنهن کي ڪونه ٻڌائيندو سو خير 02135122964 ٽيليفون نمبر آهي ميسيج به دوستن جا اچي ويا آهن گهڻا انهن کي به شامل رکڻو آهي ۽ ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي ته ميسيجن جي طرف مان وري ويندو ئي نه آهيان غلط ڪندو آهيان اسلام عليڪم. سائين وعليڪم سلام سائين ڇا حال آ. سائين منهنجا خوش چاڪ چڱو ڀلو. سائين الحمدلله دعا آهي ٻيو سڀ خير ڪل توهان جو پروگرام جيڪو هو سو معنيٰ سمجهه جهڙو هليل پروگرام هو سو به ڏٺوسين. ها. ها بهرحال تمام زبردست هو اهو معنيٰ پروگرام ۽ اڄ وري ماشاء الله توهان جو پروگرام ڏسون پيا. قرب لک ٿورا انور سائين توهان اهي چوندا آهن نه ته هو اهي اسان جا شيدائي آهيو جيڪي هلندڙ پروگرام به ڏسندا آهن پراڻو رڪارڊ به ڏسندا آهن. بلڪل ڏسڻو آهي نه سائين بلڪل ڀائرن جو ته هاڻي پروگرام ڪيئن نه ڏسنداسين اسين. ۽ احمد ٽالهيء وانگر پروگرام هلي نه هلي رڳو ڪال لڳي. نه نه ڪال سائين بلڪل اسين پروگرام ڏسي پوء ڪال ڪندا آهيون نه سائين. قرب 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 ٻيو ٻڌايو ڪاٿي آهيو جهانگارا ۾ آهيو يا ڪوٽڙي آهيو ڪٿي آهيو. جهانگارن ۾ ڇنڇر جي ڏينهن ڪراچي آيا هئاسين. اري پوء ملاقات ته ڪونه ڪئي يار. سائين رات جو آياسين ۽ مينهن ايڏو هو جو پاڻ توهان ڏٺو هوندو ته ڇا ڪراچيء جي حالت هئي ڇنڇر جي رات. ها مينهن به ڏاڍو رڪارڊ ٽوڙ مينهن وسيو. سائين تمام گهڻو اسان هڪڙي شادي جي دعوت ۾ وياسين جيڪا اسان کي ماني رات جو ٻي بجي ملي آ. اي ڏاڍي ڪين ويو. سائين ڏوهه هنن جو به نه هو نه اصل ۾ هاڻي ماني جتي پچائڻ ڏنو اها ماني اچي ته ماڻهو ماني کارائين نه. توهان به لفافو ڏئي هليا وڃو ها وري 2000 جي ماني رستي ۾ کائو ها معنيٰ ماني کائي وڃبي جنهن کي پئسا ڏبا ڇڏبو ڪونه. سائين اصل ۾ اها ڳالهه به هئي پر مينهن ها نه نه اها ئي ڳالهه هئي سائين اها ئي ڳالهه هئي رات جو ٻي بجي تائين جيڪو توهان اتي معنيٰ ماني جي آسري ويهي رهيا نه لفافو ڏئي وري ٻاهر ماڻهو هوٽل تي کائي ماني. سائين نه ائين نه هو اصل ۾ مينهن به جيڪو ورائي ورتو مينهن به جيڪو ڇڏي نه پيو ۽ رستي تي وڃون ته لازمي آ مينهن ته تنگ پيو ڪري نه. ها اها ڳالهه به آهي ٻيو انور سائين خوش ويٺا هو دل ۾ نه ڪندا ڪيو مذاق ٿو ڪيان. توهان ڀائرن جون دعائون توهان جو پروگرام ڏسون پيا ۽ تمام زبردست آ ۽ چوسين توهان سان ڳالهايون ڪچهري ڪيون ۽ الله توهان کي خوش رکندو. قرب قرب ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. تنهنجي معصوم نگاهن جي تقدس جو قسم. هاء هاء. تنهنجي معصوم نگاهن جي تقدس جو قسم، دل ته ڇا پر روح به توسان محبت ڪئي آ. واھ دل ته ڇا پر روح به توسان محبت ڪندي آ پر جيڪي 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 روحاني رشتا هوندا آهن اهي ڪمال هوندا آهن جاني. بلڪل سائين بلڪل الله سائين اوهان کي خوش رکندو رب العالمين صحت ۽ تندرستي ڏيندو مهرباني. توهان جي سڄي ٽيم کي رب سائين خوش رکندو. آمين آمين قرب قرب الله سائين توهان کي خوش رکي آباد هجو thank you very much Anwar Baloch from Jhangara تمام پيارو اسان جو ڪالر آهي thank you very much جناب اوهان شو ۾ شامل ٿيندا آهيو ۽ اوهان جو پيار ۽ محبتون ان پروگرام ۾ شامل ٿيڻ جي لاء سٺو لڳندو آهي thank you Azan Ali برفت آهي لکي ٿو خوبصورت ٿا اس قدر ڪي محسوس نه هوا ڪب ڪهان اور ڪيسي ميرا بچپن چلا گيا ٺيڪ آهي اذان برفت اختر بروهي شاعري موڪلي آهي چئي ٿو ته تجھي ياد ڪرنا ميري زندگي هي سوا تيري مقصد نهين زندگي ڪا تجھي ياد ڪرنا ميري زندگي هي سوا تيري مقصد نهين زندگي ڪا چلي آئو دلبر تجھي ديکنا هي مزا دگنا هوگا ميري عاشقي ڪا تجھي اپنا مانا تجھي دل ديا هي سبب ڪيا هي بولو تيري بي رخي ڪا ابھي ڪس ڪو اپنا بنائون گا اختر سلائل ڪيا هي هائي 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 سلائل نهين سلا مل گيا هي مجھي دل لگي ڪا ها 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 ڇا ڪجي ڇا ڪجي thank you very much Zubair Jarwar آهي لکي ٿو ڪتني محبت هي تم سي ڪوئي صفائي نهين دينگي سائي ڪي طرح تيري ساٿ رهين گي پر دکائي نهين دينگي السلام عليڪم هلو. هيلو السلام عليڪم. وعليڪم السلام. جي مجھي سنڌي نھين آتي مين اردو مين بات ڪر سڪتي جي جي آپ ڪو خوش آمديد ڪهتي هين دل ڪي گهرايون سي آپ اردو مين بات ڪر سڪتي هين ڪون بات ڪر رهي هين ڪهان سي بات ڪر رهي هين. جي مين فاطمه بات ڪر رهي هون سکر سي. سکر سي فاطمه بات ڪر رهي هين. جي جي. چلين آپ ڪو خوش آمديد ڪهتي هين ادي فاطمه ڪو فاطمه بهن ڪيا ڪرتي هي ميري بهن. جي مين گهر پي هي هوتي هون. اور هم ڪيا ڪو ريلوي اسٽيشن پي هوتي هين ٿاني مين هوتي هين سارا دن چوري ڪرتي هين هم بي گهر پي هوتي هين گهر پي بي ڪوئي ڪام ڪيا جاتا هي. जी जी वैसे मुझे मेरे मेरा सेंस ऑफ ह्यूमर जो है ना वो काफी अच्छा है। मैं आपको एक बात कहना चाहती हूँ। बोले। आपके जो सोफों का कलर है ना येलो, ये बहुत ही बुरा है। कौन सा कलर? ये जो आपने सोफे टाइप रखे होते हैं ना येलो। हाँ हाँ, ये बहुत ही बुरा है। इसको मैं इस पे बैठ ही नहीं रहा। मैं आप मुझे देखे सोफे को क्यों देख रही हैं? है? लेकिन ये अट्रैक्ट नहीं करता ना। नहीं तो आप छोड़ें इसको ना, आप मुझे मुझसे बात करें, मुझे देखें। मैंने शर्ट अच्छी पहनी है, घड़ी अच्छी पहनी है, बाल सही बनाए, मैं सेट हूँ। नहीं आप वैसे ना काफी अच्छे हैंडसम लग रहे थे। सिंधियों में काफी कम होते हैं ऐसे लड़के। क्यों न क्यों कम होते हैं? हल छो छो तव्हां में हूंदा आहिनि, असां में न आहिनि। हाँ भाई। हा तव्हां में ॾाढा सुहिणा आहिनि, शाहरुख खान आहिनि न, असां में न आहिनि। अल्लाह अदी फातिमा ॾाढी कई हमारे साथ। और बताओ क्या हाल हवाल है? कोई वही अदी फातिमा सिंधियों में कम सिंधी बाबा शहज़ादा हूंदा आहिनि, शहज़ादा अदी शहज़ादा हूंदा आहिनि। अदी फातिमा आई सोफ़े जो रंग भई चेंज कयो। शाह साहब सोफ़ा चेंज भाई, सोफ़ो था चेंज था कयूं, ख़त्म। अदी फातिमा तूने बोला था सेंस ऑफ ह्यूमर आपका चेंज कर देते हैं हम इसका सोफ़े का। सो ख़ैर मैसेज पढ़ूं था भाई, मैसेज पढ़ूं था। अदी हुई अदी अली हुई मज़ाक मस्ती है भेड़ सा, छा तो कर सकते। कितनी मोहब्बत है तुमसे, कोई सफाई नहीं देंगे, साए की तरह तेरे साथ रहेंगे, दिखाई नहीं देंगे। ज़ुबैर अहमद जरवार फ्राम टंडो अलायार। ज़ोया अली असां सां गॾु आहे सखर खां। ज़ोया अली बहुत अच्छा मैसेज भेजती है मुझे। पास आओ एक इल्तिजा सुन लो, पास आओ एक इल्तिजा सुन लो, प्यार है तुमसे बेपनाह सुन लो। हा हा हा, एक तुम्ही को खुदा से मांगा है, जब भी मांगी कोई दुआ सुन लो। इब्तिदा इश्क की हुई तुमसे, तुम हो चाहत की इंतहा सुन लो। बिन तेरे भी नहीं, बिन तेरे जी नहीं सकते हम, लौट आओ मेरी सदा सुन लो। देख लो ज़िंदगी अधूरी है, ना रहो और अब जुदा सुन लो। तुम सिर्फ तुम हो ज़िंदगी मेरी, सच है ये बाखुदा सुन लो। छा कजे छा कजे। Thank you very much Zoya, अवां शो में शामिल थिया। ज़ाहिद अची चुको आहे। ज़ाहिदा सियाल, अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। Not Zahid Sial, I am Shahida Sial, you know. Ji ji ji, Shahida Sial, I know very well. कहिड़ा हाल आहिनि शाहिदा साहिबा? तव्हांजा किथे गुम आहियो, काथे गुम लॻा पिया आहियो? लिफ्ट न आहे सफ़ा? न न, अल्लाह ख़ैर करे, तव्हांखे लिफ्ट न कंदासीं त ज़िंदगी कीअं गुज़रंदी? ज़िंदगी ॾाढी असां खां बग़ैर बि ज़िंदगी तव्हां गुज़ारियो पिया, इहो सुठी ॻाल्हि न आहे। तव्हां कॉल कयो कोन था, हाणे अॼुकल्ह गुम लॻा पिया आहियो। आउं तव्हांखे यादि कंदो आहियाँ। अल्लाह ख़ैर कंदो। जी बिल्कुलु तव्हांखे यादि कंदा आहियूं। एक्चुअली थोरो सो आहे, टेस्ट वग़ैरह हलनि पिया, हुन खां पोइ वरी इलेक्शन जो थोरो सो मसइलो मसाइल थी वियो। इलेक्शन में नौकिरी बि लॻी हूंदी, ड्यूटी बि लॻी हूंदी इलेक्शन में? ड्यूटी जी बहरिया कॉलेज में ड्यूटी लॻी आहे। अच्छा, very good very good very good, सुठी ॻाल्हि आहे। मां चवंदो आहियां मुंहिंजे नंढे भाउ जी ड्यूटी लॻी, उहो चए मुंहिंजी बाबा नौकिरी त न लॻराए, कोशिश कर बाबा हिन कटण। मुंहिंजो भाउ सिखो, इहे सभु शयूं सिखणियूं आहिनि, ज़िंदगीअ में अॻियां हलणो आहे त नौकिरी त करणी पवंदी न। वैसे हिकिड़ी ॻाल्हि आहे, ॾाढो आहे डिफिकल्ट इहो न, ॾाढी रिस्पॉन्सिबिलिटी हूंदी आहे, ॾाढा मसइला मसाइल बि थींदा आहिनि। मां त कई आहे हिकु ॿ दफ़ो। छॾियो मसइलनि खे, तव्हां वरी ॿियनि खे सेखारियो, जेके जूनियर्स आहिनि, जेके फर्स्ट टाइम अचनि पिया, उन्हनि खे मोटिवेट कयो त न कुझु कोन्हे, अचो नौकिरी कयो, अची जॉब कयो पंहिंजी। हा सही ॻाल्हि आहे, बसि इहो बि पार्ट आहे तव्हांजी लाइफ जो ऐं पंहिंजी जॉब जो। चलो ॿियो हाल हवाले, आउं कीअं पियो लॻां अॼु? अॼु त तव्हां ज़बरदस्त था लॻो पियो, लॻो पिया माशाअल्लाह सां। बिल्कुलु उहो जेके कहिड़ा हूंदा आहिनि सऊदीया वारा ऐं आउटसाइडर जेके हूंदा आहिनि इस्लामिक कंट्रीज़ जा जेके हीरोज़ हूंदा आहिनि, नो डाउट। ऐं आउट माना हिन पाकिस्तान जो नथो लॻा हाणे। न न न, तव्हां ए ॾाढी खे वधी, ॾाढी खे अला, उहो जेका आई रही आहे अदी फातिमा, उहे बि ॾाढी कई, तो बि ॾाढी कई। हा न न, आहिस्ते आहिस्ते। हलो हलो, ॿियो छा हाल आहे? ऐं वज़न पंहिंजो घटायो आहे, इन जो ॿुधायो। हा, इन खां वधीक न घटाइजो। हा मर्द ख़बर त ईअं ख़ूबसूरत लॻंदो आहे, थोरो सो बॉडी हुनजी भरियल हुजे। बसि अबा, केॾां वञूं, केॾां वञे त माण्हू केॾां थोरो थुल्हो थी, अबा थुल्हो थी वियो आहे, पेट निकिरी वियो अथई ऐं सन्हो थी त अबा मर्द ईअं थोरी लॻंदो आहे, मर्द त थुल्हो लॻंदो आहे वेट में। एॾो थुल्हो पेट न निकिरे न, उहो तव्हांजी जेका टमी आहे न, इहा बुरी लॻंदी आहे। वैसे बि किथे आहे टमी? हाणे टमी ख़तमु करे छॾी आहे पाण। तव्हां पाण खे स्मार्ट रखो, तव्हां ईअं बि स्मार्ट आहे माशाअल्लाह, त वधीक पंहिंजो गेन न कजो वेट। ओके, को गानो शानो ॿुधायो, ज़मानत मुंहिंजी बि करायो, पंहिंजी बि करायो। चलो ठीक है, ॿुधायो। ये क्या जगह है दोस्तों, ये कौन सा दयार है ये कौन सा दयार है हद निगाह तक जहाँ गुबार ही गुबार है गुबार ही गुबार है। ये क्या जगह है दोस्तों कमाल। इस मकाम पर हयात मुझको लेकर आ गई, मुझको लेकर आ गई। ना बस खुशी पे जहाँ ना गम पे इख्तियार है, ना गम पे इख्तियार है। ये क्या जगह है दोस्तों। निंड वारो का, निंड वारो को लोरी ॿुधाइबी आहे ॿारनि खे। लोरी न, दरअसल इन जो उतार चढ़ाव ॾाढो आहे। बाक़ाइदा क्लासिकल जंहिंखे चइबो आहे सॉन्ग न। जी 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 जी, आउं सम्झी वियुसि, आउं सम्झी वियुसि, आउं सम्झी। Thank you very much Shahida ji, thank you. हा पंहिंजो ख़्यालु इहे बि त हुजणु घुरिजे न। न न, ज़रूरी आहे, ज़रूरी आहे। Thank you very much. दुआउनि में यादि। अलाह हाफ़िज़, तव्हांजो अलाह हाफ़िज़, अलाह हाफ़िज़। Shahida Sial from Karachi, thank you very much. अदो ज़ाहिद ऐं अदी शाहिदा इहे ॿई सियाल आहिनि ऐं कराची मां कॉल कंदा आहिनि, सुठा गाना बि ॿुधाईंदा आहिनि, सुठियूं ॻाल्हियूं बि कंदा आहिनि। सो ख़ूबसूरत गीत आहे, प्यारो आवाज़, प्यारो अंदाज़ आहे। शमन मीराली जो दर्द मुंहिंजो न कोई सुञाणे, दर्द मुंहिंजो न कोई सुञाणे, इश्क मुंहिंजो अलाह थो ॼाणे। Enjoy this track. शहर शहर में उडरे पयो थो नगर नगर। پکيئڙو شهر شهر ۾، اڏري پيو ٿو نگر نگر ۾. دانهون ڪري پيو، آهون ڀري پيو، سنجهه صبح ۽ شام سحر ۾. ساهه منهنجو وڃي پيو هاڻي، ساهه منهنجو وڃي پيو هاڻي، عشق منهنجو الله ٿو ڄاڻي، عشق منهنجو الله ٿو ڄاڻي. گليء گليء ۾ دل سان ڳائي، سيني ۾ سارا سور سمائي. گليء گليء ۾ دل سان ڳائي، سيني ۾ سارا سور سمائي. پيار پنهنجي کي ياد ڪريان ٿو، لوري اندر ۾ ڪهڙي لائي. محب ملندو اڄ يا سڀاڻي، محب ملندو اڄ يا سڀاڻي، عشق منهنجو الله ٿو ڄاڻي، عشق منهنجو الله ٿو ڄاڻي. درد منهنجو نه ڪوئي سڃاڻي، درد منهنجو نه ڪوئي سڃاڻي، عشق منهنجو الله ٿو ڄاڻي، عشق منهنجو الله ٿو ڄاڻي. تم ڪيا جانو تم رهتي هو. آهاها ڇا ڪجي اهو گانو وري مونکان وسري ويو هاڻي هاڻي ٽڪ ٽاڪ پي ڏٺم پي ياد پيو آهي منهنجو ٻڌائيندم توهان کي وسري ويو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي فقير فقرا به گهڻا ٿي ويا آهن زندگي ۾ ڪاڏي وڃي ماڻهو سو 02135122964 ٽيليفون نمبر ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو ميسيج اوهان ڪري سگهو ٿا راجا ميمن جو پيج آهي فيسبوڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا ميسيج تمام دوستن جا گهڻا آهن پڙهندس پر ڇا ڪيون دوستن پيارن جون ڪالز به ته هلن پيون نه شو ۾ اسلام عليڪم. هلو وعليڪم سلام. جي ادي فاطمه خوش آن چاڪ چڱي ڀلي. ها مان ٺيڪ آهيان توهان خوش آهيو. آئون خوش آهيان الحمدلله سڀ سيٺ هڪڙي اڄ ادي فاطمه سکر مان آئي ان مهل توکي ڏاڍو ياد ڪيم. ڏاڍي ڪاوڙ آئي ڏاڍي ڪاوڙ آئي ان جي ڳالهه ڳالهائيندي اسان جا شهزادا ڀائر ڀيڻون ۽ ڌيئون جيڪي خوبصورت اي بس بس توکي وري معنيٰ ائين تيل وجهڻو آهي معنيٰ ائين باهه هروڀرو کائڻي آهي. ها. ها ٻيو ٻڌاء خوش آن چاڪ چڱي ڀلي آن. ها اسان جا شهزادا آهن نه پٽ. سڀ خير سڀ سيٺ اي ون فرسٽ ڪلاس ڪيئن پئي زندگي گذري تنهنجي. منهنجي سٺي پئي گذري. مزي ۾ گذري پئي مس ڪرين پئي مونکي نه پئي ڪرين. جي. مس ڪندي آن مونکي ڪون ڪندي آن ياد ڪندي آن. مان ته هر ٽيم ياد ڪندي آهيان. ڪهڙو ڪهڙو ٽائيم. 24 ڪلاڪ الائي ڇو جادو ڪيو آهي توهان. اي امڙ کي پٽ ياد هوندو آهي نه. نه مون کي آهي نه منهنجي منهنجي پٽ جي ائين توهان تصوير ڏسي پيو نه بلڪل هو وڏو ٿيو آهي نه توهان جهڙو ٿيو آهي. اڇا ٽڪ ٽاڪ تي ڏسندا آهيو نه. ماشاءالله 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 چلو ٻيو خير. ٻار ڏسو ڪيڏا سهڻا آهن. هم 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 چلو ڪو گانو وانو ٻڌاء جلدي. اهو سونهن توهان ۾ به آهي مان انهي جي ڪري توهان سان الاهي پيار ڪندي آهيان. چلو thank اڇا سهڻا ماڻهن سان گهڻو پيار ڪندي آهين تون. نه نه منهنجي پٽ سان توهان ملندا آهيو. ها پوء صحيح الائي مون چيو پوء تون ته نوميء سان پيار ئي نه نعمان ويچارو اسان جو هتي ها. پٽ سان پٽ اهڙو ئي وڏو ٿئي ها نه اهڙو ئي ٿئي ها توهان جهڙو. بس امان ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ها بس. ۽ نه مان آهي نه ٻه گانا ٻڌائيندس ٻه. هڪڙو هڪڙو ايڪ کا ايڪ بس ايڪ. ٿورو ٿورو ٿورو. هل ٻڌا ٻڌا. پسند آهي. ٻڌا ٻڌا. ها. هڪڙو هڪڙو ٻڌا هڪڙو ٻڌا. هڪڙو. ها. ڪيئن پرچايان توکي ڪيئن سرچايان توکي منهنجا مٺا من ٺار سهڻا سائين هو هو. مون کان نه ٿي ناراض. هاء هاء. سهڻا سائين مون کان نه ٿي ناراض هو. ڪيئن ريجهايان توکي، ڪيئن پرچايان توکي، ها. تون ئي آهين منهنجي حياتي، هٿڙو جوڙي عرض ڪيان ٿي. دل وندرائڻ وارا ڪر نه جدائي پيارا، منهنجي هيئي جا هار سهڻا سائين هو. مون کان نه ٿي ناراض سهڻا سائين مون کان نه ٿي ناراض. واه ادي واه واه ادي واه واه ادي واه زبردست زبردست. هڪڙو ٻيو به نه نه بس ٽائيم نه آهي ٽائيم صفا گهٽ آهي ٺيڪ آ وري سڀاڻي. Okay thank you very much ادي فاطمه فرام حيدرآباد ادي فاطمه گانو ڏاڍو سٺو ٻڌائيندي آهي ٿورو وڏو ٻڌائيندي آهي ڪا ڳالهه ڪانهي ڪا ادي اسان جي ريگيولر ڪالر آهي سو امڙ به آهي اسان جي الله سائين ان کي خوش رکي حياتي ڏي thank you very much جي ڪوئي وعده نهين ڦر ڀي انتظار ٿا تيرا دور هوني پر ڀي اعتبار ٿا تيرا نه جاني ڪيون بي رخي ڪي تم ني هم سي ڪيا ڪوئي هم سي زياده ڀي طلبگار ٿا تيرا واه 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 Adnan Panhwar thank you very much Adnan. اسلام عليڪم سائين ڇا حال آ مان شاهد شاهه فرام نوشهرو فيروز وليج مچور ادا سلام تانهن خوش هجو آباد هجو مچور وارا دوستو امان گل پنهور آهي اوهان لکيو آهي ته جواني ۾ عشق جو جام پي وٺون زندگي الائي ڪيتري اچ ته جي وٺون جواني به آهي امان گل پنهور اکين سان اکيون ملائي هڪ ٿي وٺون واه سائين واه واه سائين واه. محمد شاهد رسول طاهري صاحب آهي thank you very much ايڪ غزل تيري ليي ضرور لکون گا بي حساب اس ۾ تيرا قصور لکون گا تو گفتار ڪا ماهر تو ڪردار ڪا ماهر پر مين شايد ادائون ڪو تيري تيرا غرور لکون گا واه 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 السلام عليڪم هلو. السلام عليڪم. وعليڪم السلام. جي ڪيئن آهيو ٺيڪ آهيو؟ آئون بلڪل ٺيڪ آهيان توهان ٺيڪ آهيو؟ جي جي الحمدلله. ڪير پيو ڳالهائي؟ بس ڪير ته آهي. ها ڪير آهي ڪهڙا حال آهن ڪي ڪي ڪير ڪرن خوش آ؟ ها ها ٺيڪ آهيان. ڪيئن پئي زندگي گذري؟ سورن ۾. سورن ۾؟ ها. سور اچو ته ڪيون سورن جون سور پچار اهو ڪي ڪيئن آهي؟ الائي مان نه ٻڌو آ. ها ڏي حال احوال ڪو گانو وانو ٻڌائيندي؟ گانو ها مان ٻڌائيندم توهان به ٻڌائجو. ها ٻڌائي ٻڌائي. تم ڪيا جانو ميري دل ۾ تم رهتي هو ڌڙڪن ڪي طرح او ميري يار بدل نا جانا موسم ڪي طرح. صحيح آ. او ميري يار بدل نا جانا موسم ڪي طرح ها. ها هاڻي ٻيو ٻڌايو نه ڪو. ٻيو ڪهڙو ٻڌايان. سنڌي سانگ ٻڌايو. سنڌي. ها. خوشبوء واري پين ڏئي ويو خوشبوء واري پين ڏئي ويو هڪڙو پيارو ماڻهو هڪڙو پيارو ماڻهو. هاڻي اينديون آهن خوشبو واريون پينون. ها ها. ها چلو ٺيڪ آ okay Kiran thank you very much Kiran اسان سان گڏ گڏ فرام نواب شاهه ڪرن اسان سان گڏ گڏ ۽ حافظ تيوڻو صاحب اسان سان گڏ گڏ هوندو آهي مونکي پرسنل به ميسيج ڪندو آهي ڇا نالو آهي ادا جو درگاهه سخي ڄام ڏاتار کان حافظ پرويز علي تيوڻو صاحب حافظ سائين خوش آهيو چاڪ چڱا ڀلا خوش هجو آباد هجو سدا سلامت هجو اوهان جو پيار اوهان جون محبتون فون منهنجو هيٺ پيو هوندو آهي خبر نه هوندي آهي توهان جو ميسيج سويل کان لڳل آهي ڪال به لڳل آهي پر ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي السلام عليڪم. وعليڪم السلام راجا صاحب ڪهڙا حال آهن سڀ خير الحمدلله ڪير آ سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس. رات گم هئا توهان کي ڏاڍو مس ڪيوسون پر پروگرام توهان جو ڏٺوسون رپيٽ. ها مهرباني مهرباني نالو ڇا آهي توهان جو. ادا صوبيدار عبدالمجيد جوکيو مڪلي. اي صوبيدار صاحب خوش آ چاڪ چڱو ڀلو. دعا دعا الحمدلله توهان خوش آهيو خير سڀ گهمي سيٽ ڦري موٽيو. ها ها سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. جي سائين توهان کي ٻڌايون ٿا. ها. هم سي بدل گيا وو نگاهين تو ڪيا هوا زنده هي ڪتني لوگ محبت ڪيي بغير. هائي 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 هائي. गुज़रे दिनों में जो कभी गूंजे तो क्या कहे, अब अपने इख्तियार में वो भी नहीं रहे। किस्मत में रह गई थी जो आहें तो क्या हुआ, सदमा ये झेलना है शिकायत किए बगैर। वाह साईं वाह। वो सामने भी हो तो ना खोलेंगे हम ज़ुबान, लिखी है उसके चेहरे पे अपनी ही दास्तां। तुझको तरस गई है निगाहें तो क्या हुआ, लौट जाए हम पे इनायत किए बगैर। हम ही लौट जाते हैं, अभी हम खत्म करते हैं शो को। सही है जी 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 जी, हम पे इनायत किए बगैर। हाय हाय, मेहरबानी साईं, मेहरबानी मेहरबानी, खुश हुजो, thank you very much जी। छा कजे छा कजे, कंहिं लिखियो आहे त चलो मर ही जाते हैं तुम पर, मगर ये बताओ दफन बाहों में करोगे या सीने में। हाय हाय हाय, छा कजे छा कजे। प्रोग्राम जो वक़्तु हाणे पंहिंजी पुॼाइण ते पहुची चुको आहे। पाण वठंदासीं अव्हां खां इजाज़त। इंशाअल्लाह ज़िंदगी क़िस्मत ऐं तबियत सां न त वरी अव्हां सां सुभाणे राति जो 9 बजे थींदी मुलाक़ात। तेसिताईं पंहिंजो ख़ूबसूरत ख़्यालु रखिजो, ख़ूबसूरत ख़्यालु रखिजो, ख़ूबसूरत गीत बि हलायूं था आख़िर में वेंदे वेंदे। सो पंहिंजो खोड़ सारो ख़्यालु रखिजो, दुआउनि में यादि रखिजो। मुंहिंजी पूरी टीम खे, कामरान, इरफान, ख़ालिद शाह साहब, नईम रिंद, आरिफ ऐं जेका बि टीम आहे मुंहिंजी लाइव इतराज जी, उन्हनि सभिनी खे दुआउनि में यादि रखिजो। पंहिंजो खोड़ सारो ख़्यालु रखिजो। इंशाअल्लाह सुभाणे राति जो 9 बजे थींदी मुलाक़ात। Love you all, good night, take care, Allah वारी। तूं ऐं ख़ुशियूं ख़तमु थियूं, जीअं तूं ऐं ख़ुशियूं ख़तमु थियूं, हाणे जीअं कंहिंजे सहारे मां, हाणे जीअं कंहिंजे सहारे मां जीअरो आहियां, पर ईअं थो लॻे मौत जे आहियां किनारे मां। जीअं तूं ऐं ख़ुशियूं ख़तमु थियूं, हाणे जीअं कंहिंजे सहारे मां जीअरो आहियां, पर ईअं थो लॻे मौत जे आहियां किनारे मां। जीअं तूं ऐं, जीअं तूं ऐं, जीअं तूं ऐं, जीअं तूं ऐं। तुंहिंजे यादुनि जो गॾु आहे मूंसां तन्हाई ऐं ॿियो आहे समर तुंहिंजे यादुनि जो। बसि तोखां सवाइ मुंहिंजा पिरीं, बसि तोखां सवाइ मुंहिंजा पिरीं, हर ॻाल्हि वेठो आहियां विसारे मां, हर ॻाल्हि वेठो आहियां विसारे मां। जीअरो आहियां पर ईअं थो लॻे मौत जे आहियां किनारे मां। जीअं तूं ऐं ख़ुशियूं ख़तमु थियूं, हाणे जीअं कंहिंजे सहारे मां जीअरो आहियां, पर ईअं थो लॻे मौत जे आहियां किनारे मां। जीअं तूं ऐं, जीअं तूं ऐं, जीअं तूं ऐं, जीअं तूं ऐं। سک چين ڦٽي ويو توکان سوا آرام هليو ويو اکڙين مان. سک چين ڦٽي ويو توکان سوا آرام هليو ويو اکڙين مان. پنهنجي دل کي دلاسا ڏيان ويٺو. پنهنجي دل کي دلاسا ڏيان ويٺو. بس تنهنجي راهه نهاري مان. بس تنهنجي راهه نهاري مان. جيئرو آهيان پر ائين ٿو لڳي موت جي آهيان ڪناري مان. جيئن تون وئين خوشيون ختم ٿيون هاڻي جيئان ڪنهن جي سهاري مان. جيئرو آهيان پر ائين ٿو لڳي موت جي آهيان ڪناري مان. جيئن تون وئين جيئن تون وئين جيئن تون وئين جيئن تون وئين. نڪي تنهنجي اچڻ جي اميد رهي نه جيئڻ جو ٻيو ڪو سهارو آ. نڪي تنهنجي اچڻ جي اميد رهي نه جيئڻ جو ٻيو ڪو سهارو آ. هن زندگيء جا هي ڏينهن زمان. هن زندگيء جا هي ڏينهن زمان. روئي ويندس نيٺ گذاري مان. روئي ويندس نيٺ گذاري مان. جيئرو آهيان پر ائين ٿو لڳي موت جي آهيان ڪناري مان. جيئن تون وئين خوشيون ختم ٿيون هاڻي جيئان ڪنهن جي سهاري مان. جيئرو آهيان پر ائين ٿو لڳي موت جي آهيان ڪناري مان. جيئن تون وئين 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 جيئن تون وئين. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.